کپڑے جیڑھے ہن نا، اتھاں ٹنگے کھڑے ہن، ہک ایندر ہی تے ہک اوندر ہی تے۔ تے لئی کھڑی ہاں میں مشین، کپڑے دھوندی پئی ہاں۔ تے اے اندروں دے ہن، اے بھابھی ہن دی بیڈ شیٹ ہے۔ تے اے اساں تلے وچھائی پئے سے کمرے دے وچ۔ تے میں ٻالاں دیاں وردیاں دھوندی کھڑی ہاں۔ پہلے وردیاں سٹیاں، اوں توں بعد اے کپڑے او کڈھیساں، ول اے سٹیساں۔ اڄ ٻہوں ذرا کم ہے۔ برتن میں دھو گھدن سارے، جھاڑو وی سارا ݙے گھدے، ساری صاف صفائی تھی ڳئی ہے، کمرے دی وی صفائی تھی ڳئی ہے۔ اے چٹائی کڈھݨی ہے، اے ݙٹھے وے تاں بھابھی ہوݨی ٻلیندے رہ ڳئے اندروں چولہا۔ اے چولہا میݙا اتھے ہی پیا ہی تھیا تاں۔ میں پکیندی پئی آں سالن، ایندا شور ہی آندا پیا سی موٹر دا۔ ایݙو مستری لڳے کھڑن تاں ولو پاݨی گھندن اتھاں ساݙے کولوں۔ تے بھئی آکھی ویندے پاݨی انہاں کوں ݙتا کرو، تے ولا پاݨی او لڳا پیا تے موٹر چلدی پئی ہے۔ ایندا شور ہی آندا پیا سی موٹر دا۔ تے تقریباً ٹائم تھیندا پیا تقریباً 4 دا، میں ہݨے اݙو ولی آں کم توں تے اݙو ولی آں، حالی تک سہی نہیں کڈھی۔ بس ہݨ ول جیڑھا نا میں پکیندی پئی آں سالن۔ بھابھی آکھے سالن پکا، نال میں بھاڄی پکیندی پئی آں۔ اڄ پکیندے پئے سے آلو گوشت۔ آلو گوشت پکیندے پئے ہیں جی، آلو گوشت۔ موسم، ہائے اللہ، اے موٹر ہݨ ذرا ذلیل کریسی۔ چولہا ٻل ونڄے۔ میں وی تیار کرݨ پئی آں ویڈیو، تے ایݙو موٹر دا کڑوا اتنا زیادہ ہے، میں ولا تھوڑی بند کر ݙتی۔ ݙٹھے وے حالی تک چلدی پئی ہے۔ انہاں دا کم فائنلی تھیسی تے میݙی وی بھاڄی تیار تھی ویسی۔ چلو ݙیہدے ہیں تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ جیڑھے ویلے موٹر بند تھیندی ہے تے میں ویڈیو تھوڑا کلپ بݨا گھندی ہاں، نہیں تے وت۔ تے میں جیڑھا نا کنی اچ بھاڄی پکیندی رہنی ہاں۔ اے تاں تساں ݙیہدے ہوسو، سمجھدے ہوسو، جیڑھے ہن دیہات دے لوک، دے لوکیں کوں پتہ تاں ہے ایں چیز دا ذائقہ کتنا ہے ہوندے، مٹی دی شے دا۔ تے ماشاءاللہ ٻہوں ہی اچھا بہترین سالن پکدے۔ میں بھا ٻالی ٻیٹھی ہاں۔ اے ہر شے جوڑ گھدی ہے۔ اے ہر شے بس۔ وݙی اوکھی بھا ٻلدی ہے، جیڑھے ٻل ویندی ہے تاں ول ٻجھدی نہیں۔ ہیڑی موٹر میکوں ڈسٹرب کیتی ٻیٹھی تے میݙے ویورز وی ڈسٹرب تھیندے ٻیٹھے ہوسن۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ میں چا آواں گھیو، یا اندروں گھیو چا آواں۔ ہیڑی موٹر، توں نہ اڄ ویڈیو بݨاوݨ ݙتی میکوں۔ اے موٹر، موٹر وی میݙے نال کھڑی ہے، جتھاں میں بھاڄی پکیندی ٻیٹھی ہاں، موٹر وی اتھاں ہی لڳی کھڑی ہے۔ اے ہݨ ویڈیو نہیں بݨاوݨ ݙیندی میکوں۔ اللہ سئیاں، شکر ہے بجلی لڳی ڳئی ہے۔ چلو میݙی ویڈیو تاں بݨ ویسی۔ تے السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano Live Vlog. تو امید کرتی ہوں میرے سب بہن بھائی ٹھیک ہوں گے۔ الحمدللہ میں بھی ٹھیک ہوں اللہ کے کرم اور فضل سے۔ اور میرے پیارے بہن بھائی جہاں بھی رہیں ہمیشہ ہنستے مسکراتے رہیں۔ اور اس نیک دعا کے ساتھ آج کا ولاگ کرتے ہیں اسٹارٹ۔ تے ماشاءاللہ ہݨ ٹائم تھیندا پئے کھڑ۔ کہیں نہیں آندی پئی، کھڑا چا میݙے کرے۔ ہاں سئیں، بس ہݨ ٹھیک ہے، ہݨ نہیں آئیاں، تیرا لتاں وی نہیں آئیاں، بس۔ تے کیمرہ پکڑݨ والا وی بس ہوندا کوئی کائنی، تے میکوں آپ کوں سارا کرݨا پوندے کم۔ تے میں اڄ پکیندی پئی آں آلو گوشت۔ جئیں جئیں کھاوݨے کمنٹ اچ ݙسائے میکوں۔ جئیں نہیں کھاوݨا تاں اللہ انہاں کوں خوش رکھے، آباد رکھے۔ ہلکا ہلکا ایویں بخار ہی تھیندا کھڑے تے سر اچ ہی درد ہوندے میݙے۔ بس اللہ پاک بیماریاں کولوں محفوظ کرے۔ باقی میں، تیکوں پتہ ہے، غربت تاں انسان کٹ ویندے، لیکن مصیبت جیڑھی ہوندی ہے نا، بیماری نہیں کٹ سڳدا بندہ، او وݙی اوکھی تھی ویندی ہے۔ وت ہنالا آندا پئے تاں میݙے اتے وت ویل نہ پئے ونڄے، اللہ نہ کرے، اللہ نہ کرے۔ تے ہر یکدم ایویں، مطلب کہ میکوں 2 سال تھی ڳئن، میکوں ٹائیفائیڈ بخار تھیندا کھڑے۔ تے تھیندا میکوں ولا گرمیاں اچ، ولا اوویں طبیعت میݙی آہستہ آہستہ ایویں تھیندی آندی، ہلکا ہلکا سر اچ درد تے ہلکا ہلکا بخار ایویں محسوس تھیندے جسم اچ۔ تے گولیاں شولیاں کھاندی کھڑی آں، دوائی کیتی کائنی، گولیاں کھاندی کھڑی آں۔ باقی دعا کیتی کرو ساݙے حق اچ، اللہ پاک ساݙے حالات بہتر کرے۔ بس ݙکھ نہ ݙیوے بس۔ ٻی ہر شے بندہ کٹ ویندے، ݙکھ نہیں کٹ سڳدا۔ تے دوستیں دے آئے پئن کمنٹ، تے او آہدے پئن کہ تساں ساݙے چینل تے آ کے سپورٹ کیتی کرو۔ تے میں ٻہوں کوشش کرینی آں، لنک کلک کرینی آں، لیکن میݙے موبائل کوں پتہ نہیں مسئلہ ہے، پتہ نہیں کیا ہے۔ او کلک تھی کے او تہاݙے چینل تے میں نہیں ونڄ سڳدی۔ بڑی اوکھ میں، مطلب کہ کہیں ٻئے دا موبائل چاوݨا پوندے میکوں، ول اݙو شیئر کرݨا پوندے تہاݙے چینل کوں، تے ولا ونڄ کے سبسکرائب کرینی آں تہاݙے چینل کوں۔ جئیں وی بھیݨیں بھرا سپورٹ واسطے میکوں ایہو کرݨا ہووے، ہک ٻئے the channel بندہ ݙیکھ سڳیندے، کوئی مسئلہ نہیں۔ تساں میکوں سپورٹ چا کیتی کرو، میں تہاکوں چا کریساں سپورٹ۔ تے باقی جیڑھا نا کمنٹ اچ اپݨا جیڑھا لنک لا چھوڑیا کرو، ایہو لنک ݙتا چا کرو لازمی کمنٹ، کیونکہ اوندے ذریعے میں تہاݙے چینل تے آسانی نال پہنچ ویساں تے آسانی نال تہاݙی ویڈیو وی ݙیکھ سڳساں، واچ کر سڳساں تے سبسکرائبر وی کر گھنساں۔ کوئی نہیں، مگر حرج نہیں تھیندا پیا۔ تے میں ہݨ پکیندی ٻیٹھی آں بھاڄی، تکھے تکھے پکاواں بھاڄی، پئی ٻلدی اڄ پتہ نہیں۔ بجلی لڳی ڳئی ہے، ہݨ اے کݙو ٻلسی؟ اے وی تاں بجلی تے چلدے۔ بس ایہا کجھ ویڈیو ہوندی ہے میݙی سڄݨو۔ تے بس ہݨ گھندے ہیں تہاݙے کولوں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ ودی ٻیٹھی بخار نال ہاں۔ تے کیا ہے ہݨ وقت انج ہن جو ولا سارا کم کرݨا پوندے، انہاں نبیڑݨا پوندے، منہ ݙیوݨا پوندے ہر کم وچ۔ تساں نا یوٹیوب the link تساں جیڑھا نا کمنٹ اچ ݙے ݙتا کرو، میں تہاݙے چینل تے آسانی نال آ سڳساں، کیونکہ میں پڑھی لکھی تاں ہاں کائنا، ول میݙے واسطے بڑے مسئلے مسائل تھی ویندن، تہاکوں تہوں آہدی پئی آں۔ باقی اللہ تہاکوں خوش رکھے، آباد رکھے۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ۔ اللہ حافظ، ڈھیر سارے دعائیں دے نال۔ تے ہک گزارش ٻئی ہے کہ ویڈیو کوں ہک ٻئے the watch کرݨ نال کجھ نہیں تھیندا۔ میݙے اکثر جیڑھے چینل تے آ ہی ویندن تے میں انہاں دی ویڈیو ونڄ کے ݙیہدی رہندی ہاں، انہاں کوں لائک he کریندی رہندی ہاں۔ میݙے واسطے کوئی مسئلہ کائنی۔ جے رات دا میں ایزی ہوندی ہاں، میں ویڈیو ساریاں دا ݙیکھ گھندی رہندی ہاں۔ باقی ٹینشن نہیں کرݨا۔ امی منہ دھو کے ونڄو۔ قرآن پاک پڑھو۔ چلو شکر ہے سارے کپڑے دھوئیج ڳئن۔ تے او چٹائیاں وغیرہ سارا کجھ دھوئیج ڳئن، ٻالیں دیاں وردیاں وی دھوئیج ڳئن۔